ٽوڙي لاڙجان. توکان وڌ سهڻو نه ڪو آهي دلبر، ڪچو ڪاڇو ٿر ٽوڙي لاڙجان. توکان وڌ سهڻو نه ڪو آهي دلبر، تکي تلوار کان به تنهنجي نظر. زال ملي پئي، هاڻي وڃي بابا کي چوان ٿي نماز پڙهه. بابا هاڻي موبائل بند ڪريو اذان ملي پئي هل نماز پڙهون. اڇا ڌيء معنيٰ اذان ملي وئي. اڇا نون تون ڇا ٿي چئين نماز پڙهون. ها بابا. اڇا ڀلا ڌيء ڳالهه ٻڌ پر نماز ته صحيح آهي سٺي ڳالهه آهي نماز هر مسلمان تي فرض آهي پر نماز جا توکي فائدا اچن ٿا ڀلا مونکي نماز جا ٿورو فائدا به ٻڌاء ڀلا. بابا آئون توکي نماز جا فائدا ٻڌايان ٿي. اڇا ڌيء ڀلا ٺيڪ آ نماز جا فائدا ٻڌاء ڀلا. بابا نماز چهري تي نور آڻيندي آهي. بابا نماز مصيبت کان دور ڪندي آهي. بابا نماز بيمارين کان بچائيندي آهي. بابا نماز پڙهڻ کان دل کي سڪون ملندو آهي. بابا نماز جنت جي چاٻي آهي. نماز پڙهڻ کان اولاد نيڪ ٿيندو آهي. نماز دل کي نيڪ ڪندي آهي. بابا نماز پڙهڻ کان هر ڪم ۾ برڪت پوندي آهي. نماز پڙهڻ واري جي عزت ۾ اضافو ٿيندو آهي. نماز انسان کي الله جي قريب ڪندي آهي. واه واه ڌيء واه واه زبردست اڇا ڀلا ڌيء ٻيو مونکي تون ٻڌاء ڀلا قرآن ڇا آهي قرآن ڇا آهي ٻڌاء ڀلا. بابا قرآن الله جو پاڪ ڪتاب آهي. قرآن الله جو ڪلام آهي. مليو امت کي هڪ انعام آهي. ان سان جيڪو ناتو توريندو، سو سڄي عمر پيو لوريندو. جهنم هيٺ آهي جنت مٿي آهي. قرآن جنت جي ڏوري آهي. انهي ڏوري کي چنبڙي پئو، سڌو جنت ۾. واه ڌيء واه زبردست. اڇا ڀلا ڌيء تون مون کي رڳو ايترو ٻڌاء ته اهو ڪهڙو شخص آهي جيڪو جنت ۾ جنهن جو گهر ناهي؟ بابا آسمان ۾ قبر ناهي، جنهن جو سجدي ۾ سر ناهي، جنهن کي روزي نماز جو فڪر ناهي، انهي شخص جو جنت ۾ گهر ناهي. واه ڌيء واه زبردست. اڇا ڀلا ڌيء هاڻ نماز تي هلون ٿا پر اڃا هڪڙو مون کي تون سوال جو جواب ڏي، مون کي هٿ جي آڱرين جا نالا ڀلا ٻڌاء. بابا پهريون نمبر آمين، ٻيو نمبر امانت، ٽيون نمبر شهادت، چوٿون نمبر جنت، پنجون نمبر فرض. واه ڌيء واه زبردست پر هاڻ هل هلون نماز هلي پڙهون هل. واه واه زبردست زبردست ايئن منهنجي ڌيء هوشيار آهي.